sallallahu aleyhi ve sellem'iz bade emsit makam darje yin yetek jahanasmız bu bar durud nebiyas bad makam haya imana saçı khatra belki durud ayş paran emniyet çat memel najat kamel ezgatsav nebiyas durud khayni karan rob di aş najat aş ben magfirat magar aş maç pad nahi van agar padav aş kamel tat muslim şerifas muç rivayet çıkaran Hazret Ebu Hureyre radıyallahu anh sahabi resul فرماون نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمائے جو مسلم شریف اسمس یوس انسان میں پٹ پڑی اکلٹ درود مرتا واحدہ کس لٹ صلی اللہ علیہ عشرا پروردگار چ پان پرن تے مس پر دہلٹ درود اللہ تے وچ محبت کوتا چھ ربس نبی کریم صلی اللہ علیہ وسلم چد بو پڑھ اخ درود روب چھ کس لٹ پڑھ تے کیا مطلب گو روب چھ اس پٹھ کس رحمت نازل کرن دہ رحمت وین دے بتے نہ اس اللہ تعالی چھ نبی است اس درود پڑھن مطلب گو سچ تے مست اس سیم رحمت والن نہ نبی صاحب چھ رحمت روب وال الگ انداز اس مس چت میں الگ انداز مس تے فرق کس فرق چھ تی چھ یہ چت میں تو نبی اس اس کو تو فرق چھ مقام اس مس نبی صاحب چھ رب وال رحمت پن شان مطابق چت میں وال تیمی مطابق یوت اس اخلاص سان محبت سان عظمت سان نبی اس پر درود کھینی نسائی شریف اس مس روایت چھ کرن حضرت انس بن مالک رضی اللہ عنہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو جو مجھ پر ایک بار درود پڑے گا اللہ پاک اس پر 10 بار درود پڑھتے ہیں اور 10 خطا معاف فرماتے ہیں 10 درجے بلند کر دیتے ہیں اور 10 نیکیاں نام اعمال میں لکھ دیتے ہیں کوئی تسکالس پڑھو بوجھ کوئی تسکالس بوان ہائی چا پانے مگر چاہیے نہ سبول سمجھ وہی ونے بہ حدیث پاک ہی اے بلائی لگے اخ صاحب صاحب یم صاحب صاحب اس ناو جو حضرت عبی بن کعب رضی اللہ عنہ ہاں کیا چھ ناو عبی بن کعب یہ تھی یاد صاحب صاحب نو ساخ چھ زادت کیا تم اس پرت کوئی عمل مز بروٹ پکن اس نا نمازن مز کوم اس بروٹ صحابہ روزن مز کوم بروٹ اشور زکات اس مز کوم بروٹ صداقت اس مز کوم بروٹ صحابہ البتہ تمن اس اکھ چیز عادت گومت کان عمل اس تمن آسان زیادہ غالب گومت یعنی کن عمل کن اس تم زیادہ پائن ٹائم دیوان یت کڈ گامس من چھ ہائے سب زپس یم پانچ و ہائے سب چھ جماعت سان نماز پڑھن چھ نا البتہ یمن من چھ اکھ ہائے سب بشر کاک یت یت یز مسجد من یمن سچ آسان تلاوت کرن ہمی اس خارج اوقات من گو تمی چھ زیادہ محبت کت سے بیاکھ ہائے سمجھو نظر کا کہتھ یم سات یم سات مسجد من خرج اوقات من سواسن کر کم سواسن نفل پڑھن کیا سم پڑھن گو نماز چھم سوری پڑھن روز تو تھون البتہ کوش انسان چھ اثر کا عمل زیادہ غالب چھا یتھے کا صاحب صاحب اڑن صاحب صاحب نو سسن دوس رات جے پٹھ لا الہ الا اللہ لا الہ اڑن نو سسن زیادہ سبحان اللہ کیا اڑن نو سسن الحمدللہ اڑن سن اللہ اکبر اڑے صرف نفل پڑھن اڑے صرف قران لکھن اڑے صرف نبی صاحب یہ فرماون اس تمج لکھن یوس صاحب صاحب جو عبی بن کعب رضی اللہ عنہ یہ کیا اس کرن یو زامل جات پائیں کرن اخ اس قران پاک کی تلاوت کرن جات پائیں بیو اس اسن جات پائیں دعا مانگن کیا مانگن دعا یم سات یوس امس وچھن اس اسن عبی بن کعب رضی اللہ عنہ یو اس اسن ہمیشہ کیا مانگن دعا یعنی ونیو صاحب صاحبن مز مشہور گومت کہ زیادہ دعا چھ منگن کو حضرت عبی بن کعب اک سعد آئی خدمت اس مز رسول کریم صلی اللہ علیہ وسلم عرض کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیت وقت اس مز دعا چھس نہ حض منگن بعض کرہا تا ٹائم اس تو وقت اس چور ہس کت ہس نبی صاحبن مز اچھا پتہ وان چھ وانن دوبن
بہ حض تم ور وقت مز کڑا بہت وقت تر پہ کرا بہت تہ پہ صرف درود خنی کیا کر ترین وقت منگا دعا نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرموز بہت اچھا مگر اگر ام کھوت درودر خطر وقت ہر رائک زیادہ بہتر روزی ام کور اتھی عرض تیل حض کر بہ 50-50 وقت دون وقتن پر درود خنی دون وقتن کیا منگ نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرموس بہت اچھا اگر زیادہ پہن ہر رائک سو گو چانہ خطر زیادہ بہتر ام کور عرض ترین وقتن حض کر بہ درود خنی ایک سی وقت منگ دعا کیا منگ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرموس بہت اچھا اگر ام کو درودن ہر رائک ٹائم زیادہ بہتر روز تک بچو گے اکوئی وقت یہ موش سان پہ بہت کریں مشور وی گھر گھر واجن ست یہ ہائے سا مسجد ایزا یہ تم گھرکن پرسن صحت مجھے ٹھیک تم کہیں آسان نماز خاطر تو وی گھرکن پرسن نیک کام میں دیر نہیں ام صاحب صبر کور اتھی عرض یا رسول اللہ صم تیل حض پڑ بہ ورنی وقتن چے پہ درود ول حض بہ کر دعا وچھو جواب کیا فرموس رسول کریم فرمائز یہ کم کرک چون حاجات ضروریات یم تو چون مقاصد تہم ذمہ داری نی پانے پروردگار چا شروع تیل ورائے کہین کرن باقی ذمہ داری نی ون چھ سوال گسن پت تہ کیا ذمہ داری مراد گئی بہ ون یہ تیل روز اٹکت تہ کیا گئی ذمہ داری مراد یعنی کہ نبی صوب امس یژن ون ث ما منگک دعا ث کت مز گزارک وی سوری وقت ث ما منگک دعا نبی صاحب یژن امس ون یم دعا منگن یہ تم روب دے دعا منگت ث دی بن منگی کیز تک آور کت ست ہاں ہاں کت ست من انسان تملن یہ درود پڑن کیا دپن تو مینے منگوی دعا کیا ہتا کر درود خانی روبا کری پانے دستگیری اللہ اکبر چم اپ کرو زیادہ سبحان اللہ یہ روب سبحان اللہ پڑھن والن دی تی دی چ درود کھینی مس اللہ اکبر بد اپن باقی عبادت چن کرنی دعا شروع کرنی ذکر اذکار چن کرنی سوری چھ کرن یمن صاحب صبس یعنی ونک کہ درودن ہز اہمیت کوتا بیاکھ ضرورت کیا گئی بیاکھ ضرورت گئی دنیا اکبر یعنی علماء کرام لیکھمت اگر کانس شخصس قرض داری چھ زیادہ کیا چھس امنیت چھن پڑھن کہ اس پہ قرض نک درود ایزو پڑھن روب گس رائز نبی کریم کیا گس یہ ون بہ صرف نسخہ کیا ون بہ علماء کرام لکھ اگر کانس قرض داری چھ زیادہ تمس چھن کہین وقت یون قرض من نیرنس خود کشی مہ کرن مینٹل ہاسپٹل گھنی چھن ضرورت نہ سہ کیا کر سہ کر رسول کریم درود کھینی اللہ تعالیٰ کھولس قرضس وت ات روٹ کرس پروردگار پانے یہ گو ضروریت پور کمنی ذمہ داری اگر کان جوان کن مصیبت مز پھست غم تو پریشانی مز پھست امس چھ کہین وت یمن نیرن دپان یہ کرن درود کھینی کیا کرن اللہ تعالیٰ کھولس وت مصیبت مز امی چھس بہ جوان ون اگر کن ایگزامس مز پھست چھک نیٹ وغیرہ پتہ چھک نیرن آئی اے ایس کے اے ایس یہ درود خانی کرک روب کھولی وات ایگزام مز روب کر سارے کامیاب تچا سمجھس یہ حضرت علی رضی اللہ عنہ یہ صحابی رسول حضرت علی رضی اللہ عنہ فرماون رسول اکرم صلی اللہ علیہ وسلم بیان کورک فرمک صحابہ کنجوس چھس انسان بکیل چھس انسان یمس بتھ کن میون نام مبارکہ ہین پتہ کھولن نو وٹھ کی یعنی پتہ پڑن نہ میں نبی اس پر درود فرمک تو صحابہ پتہ مے قریب کس آس مین شفاعت کس گش واجب قریب کس آسم تو شفاعت کس گچم کس حس فرمک اکثرهم علی صلاه یس مے پہ کثرت سان درود خانی کر آکاش قیامتس مز مے قریب ساروی کھت زیادہ بیے گھس مین شفاعت واجب قیامتس مز اللہ ساری چھنا یژن اس گھ شفاعت کرن رسول کریم تم خاطر چھ ضروری کیا منگو